خوش آمدید آکھینداں جو تساں سرائیکی وسیب دا مقدمہ لڑدے پیو۔ جیڑھا بلوچستان ہے یا سندھ ہے، سرائیکستان ہے، اساݙا درد ہکو ہے۔ اساݙے وسائل دے اتے، اساݙی دھرتی دے اتے قبضہ تھیندا پئے۔ پاݨی سندھیں دا چوری تھیندا پئے، دھرتی اساݙی کھسیندی پئی ہے۔ اساں ایں ڳالھ دی پرزور مذمت کریندوں۔ بالکل۔ اساں ایں پنجابی کانفرنس جیڑھی ہے، نامنظور، نامنظور، نامنظور۔ تساں ایہ کم پہلے وی کیتن۔ تہاݙے ہی وجہ کنوں بنگال آزادی گھن ڳئے، بلوچستان آزادی دے دہانے دے اتے، سندھ اچ سندھو دیش دیاں تحریکاں جنم گھن ڳئن۔ ہݨ تساں خالصہ دل آلے کیا خالصتان بݨا کے پاکستان کوں تروڑݨ چاہندو؟ اساں ایندی بھرپور مذمت کریندوں۔ تے میں تمام دوستیں کوں جیڑھا دعوت ݙینداں کہ 25 کوں خواجہ کوٹ مٹھݨ شریف آون تے او دھرنے اچ بھرپور شرکت کرن۔ والسلام۔